5 ایل، 6 ایل اولار. دئییرم، ائولی‌سن، آروادین وار؟ بئش-آلتیسی وار. هانی بیرینی گؤرست باخاق، گؤرک آروادی وار. بیرینی گؤرست باخاق. هاردادیلار بئش-آلتی دنه؟ بورا باخ، گؤروم، سن خانیمی گؤرستیسن، من ده گؤرسدم، هه. هه، منیمکی، یانام یئرده، منیمکی جاواندی، سنینکی قوجادیر. قورخما، مشتری چیخان اولماز، گؤرست باخاق. گذشت ائله، گذشت ائله. منیم خانیمیmin چوخ اولسا بیر 18 سنی وار، 18. یانام یئردن یالوار، یانام یئردن. بو قوجالار، ابوالفضل، بو قوجالار مجال وئرمه‌دی. باخ، بو جاوانلار ائولنه. نئچه، بئش دنه‌دیر آروادین؟ بئش دنه‌دیر. هه، بو، سیزلر جاوانلارین ائوین ییخدینیز، هامیسی سوبای دولانیر. بئشینی آلیبدی، دوستلار، بو. بئش دنه وارین. سلام بیگم، قارداش، نؤکریم. هه؟ آمما ایشته آبی. اورادا دئدی، حاجی جعفر آغا، آخشاملار چیراق یانار، آلودالار دولانار. ناهید سنین گؤزلرین ندندیر تئز سولانار؟ ناهید سینه‌ری زاللام، اؤزون بوینووا ساللام. ناهید سن هره گئتسن، من ده 90-ین آللام. یانام یئردن. واللهی، از لحاظ قواشی، از لحاظ ذهنی، ساعت بدن نئجه‌دیر؟ فشارین قالخیب یئنی یا قالخمیر؟ فشار نمنه‌دیر؟ فشار یئمه‌لیدیر، ایچمه‌لیدیر. فشاری دئییرم، فشارین قالخیر. خیر. قالخمیر، بئش دنه نئینیردین؟ هه؟ ننه، ابوالفضل دئییر، بئش دنه آروادیم وار. بئش دنه‌دیر. هه؟ بلی، بلی، بئش دنه‌دیر. ننه‌م دئییر، اوندا، ننه‌م دئییر، اوندا گؤت اولماز، یالان دئییر. دئسین ده، دئسین، الله ننه سلامت ائله‌سین. اؤزون ده سلامت ائله‌سین. بئش دنه‌دیر، بیرینی گؤرست باخاق، گؤرک انتخابین نه جوردور. دوستلار، بی‌ادب یازمایین، نؤکریم. باخ، حاجی خانیم ننه‌نی گتیرگینن، بیز ده، من ده گئدیرم خانیمین یانیندا اوتورام. هارا؟ ننه‌نی گتیرگینن تصویره، من ده گئدیم خانیمین یانیندا اوتوروم. گؤروم ننه‌م نه سنّینده‌دیر، نه جوردور؟ منیم ننه‌م، منیم ننه‌م ابوالفضل قلبی قره‌دیر، گؤتووه آغاج سوخار. یوخ، او جور ده دئییل. ننه‌م منی گؤروب، یا، حاجی جعفر آغا. هاردا گؤروب؟ یئکه دوکاندا من کارت شارژ ائلردیم، گلیب کارت شارژ ائلردی. یالان یئری. منیم ننه‌مه شماره زاد وئرمه‌ییبسن، گل باخ. شماره‌سینی ده وئریب منه بیر آز. اولسون، نه اولاجاق، ننه‌مدیر. شماره‌سی سنده وار منیم ننه‌مین؟ شماره‌سینی آللام دا. یوخ، من سنه شماره وئرمه‌رم. نئینیرم؟ من ننه‌می او آداما وئریرم کی، تبریزین یاریسی‌نین اولا، منه ده آدیما بیر ائودن زاددان وورا. سنده هئچ زاد یوخ، نئینیرم؟ آختارگینن، آختارگینن ده سرمایه‌دار تاپدین. هه، آختاریرام، تاپانمیرام کی. قوی بیر دنه سرمایه‌دار تاپسام، ننه‌می باساجاغام اونا. الله سلامت ائله‌سین. ان‌شاءالله تاپیلار. شالبای، سن، ننه‌م دئییر، من اوشاق دئییلم ها، گؤتووه چهلیگی سوخارام. الله ناریماسین. منیم آنباردیر. اؤزو یوخ، دئییر، او دئییر، سن ائلچی چیخیبسان، اونا گؤره دئییر، بیلدین. دئییر، بس سنین ائلچی چیخیبسان، اونا گؤره او جور دئییر. آدامین وجودو ساغلام اولسون، قالان مسائل، هامیسی دونیا مسائلی دوزه‌لر. حاجی، وجودون نه جوردور؟ وجودون قشنگدیر، ساعت بدنین. هه؟ بابا، نه اولار آخی؟ گلسین گؤز قاباغینا گؤرک، سنین ده بیر خرجین آزالدی. آ، ننه، گتیرین، ننه، گتیرین اورا. ننه، منیم ننه‌مین قیچلاری آغرییر، دوزلده بیلرسن. الله کؤمک ائله‌سین، حاجی جعفر آقا. یا، ننه‌مین دئییرم، کالبا، قیچلاری آغرییر، دوزلده بیلرسن قیچلارین، سانجیسی وار. اره گئتسه دوزه‌لر. قوی آپاریم اؤزونه دئییم، ها. قوی آپاریم اؤزونه. ننه، گؤر بو، یاخ، گؤر بیر دقیقه. کی، ننه، نه دئییرسن، اره، دئییرسن، اره گئتسه دوزه‌لر. جهنم اولور. بلی. بو اره گئتسه دوزه‌لر. گؤردون، ننه، یازیق. هر ده پوخ یئ سنین دده‌نین. یئری. یئری قوی. دئدی، کالبا، منه دئییر ها، سنه یامان دئمیر. منه دئییر. اوندا بس وئریم اره. دئسین، دئسین، یا، نه‌دیر یامان دئیه‌جک، دئسین. یو، ننه، ننه، سنه دئمیر، منه دئییر. دئییر کی، کالبایی، بونو دوغرودان دردین درمانی. یئر ده، یئر یئنه، جهنم اولور. گؤر نه‌دیر؟ دؤکتوردور ها بو. دؤکتور ده. دؤکتور. دؤکتورسن. یوخ، یوخ. آی، کالبا. اولسون بابا، نه اولار دئسین. کالبا، دؤکتورسن. یوخ. بابا، من دؤکتورم، من بئله فوق تخصص مغز اعصاب. فوق تخصص مغز اعصاب، گل منیم ننه‌مین آپار قیچلارینی دوزلت ده. گئدر جهنم، او ننه دؤکتوره گئتمیر. آنی، قوی، قوی، قوی. گل اونا. او گؤر، هه؟ یوخ، یوخ. آی، تسبیح ایله منی وورور کی، کالبا، منیم ننه‌مین هئچ شئیینی، هئچ یانین دوزلدنمزسن. یئر آنا، یئر جهنم اولور. الله سلامت ائله‌سین، ها. یاشا. منیم ننه‌مین هئچ یانین دوزلدنمزسن، یالاندان دئییرسن دؤکتورم. دؤکتورسن، دوغرودان. حاجی جعفر آقا، منیم سسیم قئییدیر اؤزومه ساری آخی. سسین قئییدیر اؤزووه. هه؟ سندن شئی چیخماز. دؤکتور زاد چیخماز. یالاندان بورادا فیلم اویناییرسان. بابا، نه اولاجاق؟ هه؟ آپاریب، بی‌قولو دئمیشدی کی، حاجی جعفر آقا، الله سلامت ائله‌سین، الله حفظ ائله‌سین. گل، قوی گئتسین. بای. هه. قوی من اوندان بیر آز بحث. ها، گل باخ. گؤرورسوز منی، یا گئنه گؤرمورسوز؟ یوخ دا، من گؤرورم. بونلاری شنوان یوخ. بو دئییر، 10 دنه آروادیم وار، کالبا، دوز دئییر. یوخ، بابا، سلطان دا، اوندا نه قدر آرواد اولا آخی دا. نه قویسان، دیشلرینه سن مصنوعدور. بو، هه، اینانمیرام. هه، بابا. آنا دیشیمدیر، اوغلوم، نه مصنوعدور؟ بورا باخ، سلطان. بلی. بنده بلی، بلی. خدا یوخ دا. گؤرورسن، آیاقدان دوشوب ده، دا. اورادان بئش دنه هاردان گلیر؟ ها، گؤرسده‌دی، ها. نمنه گؤرسدیر؟ یئرین گؤرسدیر، سلطان. والله، چیریغی بارماغینیزا گؤرسدیرسن. والله، سنین آدین نه اولور؟ منیم؟ بلی. کمال، کمال. ها، کمال، سن بوندا کیشیلیک گؤرورسن. ده یوخ دا، سلطان دا قوجالیب دا. کیم قوجالیب؟ گل بای سن ده. من قوجالمامیشام، اوغلان. بو، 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 بو. منیم آدیم. جان، منه دئییردی، یوخ. باشلا، احمق قارداش، گل. چال، دانیشین دا، نه بیر دانیش، دانیش. سلطان، بو قایینلاری گؤرورسن ده، بو ها، دئییرسن، دئییرم، بو بیر دنه ده اوخویور. وئرمیشم، یئییرلر، گئنه قدریمی بیلمیرلر. من وئرمیشم، یئییرلر، نه، یعنی نه؟ چال، باخ، قوی بو بیر دنه اوخوسون. چال، باخ، قوی بو بیر دنه اوخوسون، اوخو. آینا آل، گؤر نه ملاحتلیسن. قدری بیلن یانیندا، بالا، دونیادا قیمتلیسن. ساغ اول، ساغ اول. یاشا، یاشا، یاشا. ساغ اول. چال، باخ، بیر دؤیو دولان دئیک. ساغ اول، ساغ اول، باشیم، ساغ اول. قوی بونو اؤتورون، قوی اونو اؤتورمه‌یه‌جک. او یالاندان فیلم اویناییر. چال، باخ، بویورون، سیز ده، چال، باخ، دئدین، تهراندا اولارسان. جان، بلی ده، تهراندا. جان، ها، ها. چال، باخ. تهراندا اولورلار. جان. چال، باخ، نئچه دنه قئیینین وار؟ نئچه دنه‌دیر؟ سولدا بئش دنه قئیینیم وار. دئییم گؤروم، او منیم ائوده ابهتیم وار، آرواد قسمتی، ها، یا، باخ، ها، ها، ها. باخ، خدا شاهدی، بابا، ابهتی بودور دا. بو دا قربیزدن سونرا هئچ زاد یوخدور. او یوخ کی، مثلا، ائوده، مثلا، نه جور دئیرلر، ابهتین یئریییر. ها، باخ، هر نه دئسم گرک اولا، سلطان. ماشاءالله. ماشاءالله. الله، ها، ها. الله. ها، باخ. الله ظالیما دَیمه‌سین. گئنه من سنین خدمتینده‌یم، گل باخ. بیلیرسن نه جوردور؟ اوخوماق، جان. اوخوماقدا باشاریرسان. اگر قئیینین زادین اوخوماق باشاریر، وئر بیرینی اوخوسون. لایویمیزی باشلایاق دا. هله، سلطان، بیر نفر هله قوی دا اولسا بیر یول یازسین دا. اوخوماق باشارمیسینیز؟ اوخوماق بیر آز وضعیمیز ناجوردور، اونا گؤره یوخ دا، یاخشیدیر. الله ظالیما دَیمه‌سین. چال باخ، اوندا بیر دؤیو دولان، من بیر دؤیو دولان دوستلاردان گتیریب، گئنه گتیریرم. گؤکده باخیریق دا. جانیمسان، نؤکر. یاخشی. قوربانام، جعفر جان، قوربان. جعفر، جعفر. وای، اؤزو گئتدی. یوخ، بونلاردان کیمی گتیره‌جک؟ احمد قارداش، جانیمسان، گلسن اوسته یاز گتیریم، نؤکریم. نمنه یازیب؟ جعفر سلطان، یک خانم فارس زبان بیا پین کن تا داوطلبا اعلام آمادگی کنه. آی بالا، سن، بیلمیرم، آروادسان، کیشیسن، گلسن، بللی نه، هم آرواد سسی چیخیر، هم کیشی سسی. لایوی قاتسان. لین. بو کیمدیر؟ هئی یازیر، بیار باغلا. سلام. سلام. بیر ادبینن. نه وار، داداش، نئجه‌سن؟ ادب. یاشا. نه وار، ها، نئجه‌سن؟ یاخشیسان؟ ساغ اول. اؤزونو معرفی ائله، قارداش، کیمسن؟ من تقی‌پورام، کاشی‌فروشم. عباس یوسف‌آباددا، او شئیده، شکیللی‌ده بیر دانیشدیق. قرار ایدی گله‌سن تبلیغه، خبر یوخدور. سلام، دوستلار، جانیمسینیز، آی قاسمی، جانیمسین. بو، باجی. بلی. سلام، آقا جعفر. سلام. نؤکر، باجی فرزاد، نؤکریم، قارداش. اؤتور، زحمته سالما اؤزووو. من حیدرآباددا اوتورورام. موبایل شهرامین یانیندا. آی باجی، اؤزونو معرفی ائله. جعفر آقا، قطع و وصل اولور، باخ، سسین. آی باجی، اؤزونو معرفی ائله. آدیمی دئییم، جعفر آقا. بلی، هاردان باخیرسیز، کیمسیز؟ اؤزونو معرفی ائله‌یین. نسرینم، تهراندان. بعد، سیزین ده خاطرینیز چوخ عزیزدیر. الله راضی اولسون. باخارام، کلیپلرینیزه ده باخارام. ارادت وار. تصویرینیزی وئرین، دانیشاق دا. آخی دا، بلکه اجازه‌م یوخدور، تصویر وئرم، داداش. کیمدن اجازه آلاجاقسان؟ آبادان. آبادان. دایرکتده دانیشاریق. آها. جعفر آقا، بو زهرا ننه‌دن خبر یوخدور آخی. ووردوم، باجی، گل اوسته. قوی گئتسین، باجی، تصویرین زادین یوخدور، قوی گئت. شالباری سن ده بیر گؤر. شالباری چئویر. شالباری سنسن. کیمدیر؟ بلی. اوتوران کیمدیر؟ سنسن. قارداش، باشیوا دولانما. من او جور آمجانی من دئییرم ده، بیلمیرم کیمی گتیریبسن، من گؤرمورم. یا، بو اوتوران کیمدیر؟ بو ایندی گتدین ها، اودور. باخ، او هر کیمدیر، سال آشاغییا. و گئدین، لایوی قاتدینیز، ابوالفضل. لایوی قاتدینیز. بوندان لایو اولمادی. عمی قارداش، جانیمجان ووردوم. نه، نه‌دیر بونلار؟ ائله ووردولار کی، همین اوسته پین اولوب، من بیلیم. آل وورورام، گتیرمیر. آی، بو نه، لایودور یالاندان. دوستلار، چوخ آدام پین اولوب، قوی آرادان باسیم. پین اولوبلار. الو. سلام. قویدوم اؤزوم. سلام، آغا، سلام. یا، بو نه، من؟ هه. جعفر. سلام. سلام. نه وار، نه یوخ؟ یاخشیسان؟ ها، دانیشیرام، نه‌دیر؟ قوی بیر. آغا، بیر شئی. جعفر. آی، آنام، بورا یئس توتما گؤرک، وئر ناصره. یئس توتما. دئییر، یئس توتما. جعفر، تانیمادی. ها، بئله دوروبسان، یئنه بیر وزیری کئچمکدن زاددانسان. نه؟ والله. نه توتور؟ قشنگ معمولی‌دیر دا. ها. نه خبر، بابا، ائولندی؟ یوخ، گئدر. اؤزونو معرفی ائله. اؤزونو معرفی ائله. بونلار دئییر، بس ایندی سن مهندسدن زاددانسان دا، بیلمم، بیر دنه داش آشاغی چیخسان. اؤزونو معرفی ائله. آی اوغلان، بو نه گولمه‌دیر؟ بو نه گول، گاز وئریرسن؟ قوی گئت، لایوی سیچدین ایچینه. گئت آردان گله‌سن. جعفر. هه، اوخوماقدا باشاریرسان. هه، اوخویورام. هه، اوخو دا، بیر سیچ قوتول، بیر دنه اوخو، دوستلار گؤرسون. جعفر. هه، اونو قوی یئره، میراثی قوی یئره. یادینا سالما گؤر. دلی‌نین یادینا بس سالسین. جعفر، گلسن قهوه‌یه. یا، اوخو، دوستلار گؤرسونلر. اوخو کی گؤرسونلر. کیمدن اوخویوم؟ نه باشاریرسان؟ دئییر کی، بازاردان آلدیق لومونی، او لومونی، بو لومونی، جعفر یئسین دومبولومو. جعفر، داها قهوه‌چی‌یه دئییرسن اوخو. گل، گل، سیکتیر. خاطر ائشیگی. هه، مریضدیر بو، نمنه؟ آی، آی. دوستلار، دوباره لایو آتیرام، باخ.